الفرق بين الفعل fragen befragen antworten beantworten. البعض منكم ما بيبقاش عارف يستخدم fragen ولا befragen ولا يستخدم antworten ولا يستخدم beantworten. دلوقتي هنعرف الفرق ما بينهم. عندي أول حاجة fragen يعني يسأل سؤال واحد، وفراجن بيجي بعديها الأكوزاتيف، زي مثال عندي ich frage dich يعني أنا أسألك. وممكن فراجن كمان يجي بعديها الأكوزاتيف وبعدين ناخ البريبوزيسيون وبعد كده الداتيف. طبعا الأكوزاتيف اللي هو حالة النصب والداتيف اللي هو حالة الجر، وطبعا عشان جاي بعد البريبوزيسيون ناخ. عندي أمثلة: Ich frage dich nach der Uhrzeit. Ich frage dich nach der Uhrzeit. أنا أسألك عن الساعة. عندي مثال تاني: Ich frage dich nach dem Weg. Ich frage dich nach dem Weg. أنا أسألك عن الطريق. عندي كمان تركيبة ممكن نستخدمها: eine Frage stellen. eine Frage stellen بتيجي بعديها الداتيف، ودي معناها يطرح سؤال. زي مثال عندي: Ich stelle dir eine Frage. Ich stelle dir eine Frage. stelle جيت بعدها دي اللي هي الداتيف، ومعناها سوف أسألك سؤالا. عندي كمان befragen بمعنى يسأل، بس بيسأل أكتر من سؤال. befragen ممكن يجي بعديها الأكوزاتيف، زي ich befrage dich يعني أنا أسألك. عندي مثال تاني: der Polizist hat mich lange befragt. der Polizist hat mich lange befragt. استجوبني الشرطي لفترة طويلة، يعني فضل يسألني مدة أطول. befragen بيجي بعديها jemanden في حالة الأكوزاتيف، وبعد كده über زائد الأكوزاتيف. تعالوا نشوف مثال: der Journalist befragt die أو mehrere Menschen auf die Straße über ein Thema. Der Journalist befragt die oder mehrere Menschen auf die Straße über ein Thema. يسأل الصحفي الناس في الشارع حول موضوع. يبقى jemanden عندي هنا في الجملة die Menschen أو mehrere Menschen، وعندي über ein Thema هنا في حالة الأكوزاتيف. نيجي بعد كده للفيرب antworten بمعنى يجيب. antworten بيجي بعديها jemanden في حالة الداتيف. عندي مثال: ich antworte dir. ich antworte dir بمعنى أنا أجيبك. عندي كمان antworten بيجي بعديها jemanden في حالة الداتيف برضو، زائد auf، وauf بيجي بعديها الأكوزاتيف. عندي مثال: ich antworte dir auf deine Frage. ich antworte dir auf deine Frage. سوف أجيب على سؤالك. عندي هنا دي اللي هي jemanden في حالة الداتيف، وعندي auf وبعد auf deine Frage في حالة الأكوزاتيف.
في تركيبة عندي برضو ممكن نستخدمها eine Antwort geben eine Antwort geben plus Dativ. مثال عندي ich gebe dir die Antwort ich gebe dir die Antwort سوف أعطيك الجواب. وأين Antwort geben بمعنى إعطاء الجواب أو إعطاء الإجابة. عندي هنا تاني حاجة beantworten beantworten برضو بمعنى يجيب بس ما بتاخدش حرف جر. الفرق ما بينها وما بين antworten من ناحية الجرامر لكن مفيش فرق في المعنى. فbeantworten بيجي بعديها الأكوزاتيف. عندي مثال ich beantworte die Frage ich beantworte die Frage أنا أجيب على السؤال. عندي كمان beantworten بيجي بعديها jemanden في حالة الداتيف زائد أكوزاتيف من غير طبعا حرف جر. عندي مثال ich beantworte dir die Frage ich beantworte dir die Frage أنا سوف أجيبك على السؤال. عكس antworten بقول ich antworte dir auf die Frage لكن beantworten بقول ich beantworte dir die Frage. البعض منكم ما بيبقاش عارف يستخدم fragen ولا بفراجن ولا يستخدم antworten ولا يستخدم beantworten. دلوقتي هنعرف الفرق ما بينهم. عندي أول حاجة fragen يعني يسأل سؤال واحد وفراجن بيجي بعديها الأكوزاتيف. زي مثال عندي ich frage dich ich frage dich يعني أنا أسألك. وممكن فراجن كمان يجي بعديها الأكوزاتيف وبعدين ناخ البريبوزيسيون وبعد كده الداتيف. طبعا الأكوزاتيف اللي هو حالة النصب والداتيف اللي هو حالة الجر وطبعا عشان جاي بعد البريبوزيسيون ناخ. عندي أمثلة ich frage dich nach der Uhrzeit ich frage dich nach der Uhrzeit أنا أسألك عن الساعة. عندي مثال تاني ich frage dich nach dem Weg ich frage dich nach dem Weg أنا أسألك عن الطريق. عندي كمان تركيبة ممكن نستخدمها eine Frage stellen eine Frage stellen بتيجي بعديها الداتيف ودي معناها يطرح سؤال. زي مثال عندي ich stelle dir eine Frage ich stelle dir eine Frage stelle جيت بعدها دي اللي هي الداتيف ومعناها سوف أسألك سؤالا. عندي كمان بفراجن بمعنى يسأل بس بيسأل أكتر من سؤال. بفراجن ممكن يجي بعديها الأكوزاتيف زي ich befrage dich ich befrage dich يعني أنا أسألك. عندي مثال تاني der Polizist hat mich lange befragt der Polizist hat mich lange befragt استجوبني الشرطي لفترة طويلة يعني فضل يسألني مدة أطول. befragen بيجي بعديها jemanden في حالة الأكوزاتيف وبعد كده über زائد الأكوزاتيف. تعالوا نشوف مثال der Journalist befragt die أو mehrere Menschen
auf die Straße über ein Thema. Der Journalist befragt die oder mehrere Menschen auf die Straße über ein Thema. يسأل الصحفي الناس في الشارع حول موضوع. يبقى لماندن عندي هنا في الجملة die Menschen أو mehrere Menschen، وعندي über ein Thema هنا في حالة الأكوزاتيف. نيجي بعد كده للفيرب antworten بمعنى يجيب. antworten بيجي بعديها jemandem في حالة الضتيف. عندي مثال ich antworte dir. ich antworte dir بمعنى أنا أجيبك. عندي كمان antworten بيجي بعديها jemandem في حالة الضتيف برضو زائد auf، وauf بيجي بعديها الأكوزاتيف. عندي مثال ich antworte dir auf deine Frage. ich antworte dir auf deine Frage. سوف أجيب على سؤالك. عندي هنا دي اللي هي jemandem في حالة الضتيف، وعندي auf وبعد auf deine Frage في حالة الأكوزاتيف. في تركيبة عندي برضو ممكن نستخدمها eine Antwort geben. eine Antwort geben plus Dativ. مثال عندي ich gebe dir die Antwort. ich gebe dir die Antwort. سوف أعطيك الجواب. وأين Antwort geben بمعنى إعطاء الجواب أو إعطاء الإجابة. عندي هنا تاني حاجة beantworten. beantworten برضو بمعنى يجيب، بس ما بتاخدش حرف جر. الفرق ما بينها وما بين antworten من ناحية الجرامر، لكن مفيش فرق في المعنى. فbeantworten بيجي بعديها الأكوزاتيف. عندي مثال ich beantworte die Frage. ich beantworte die Frage. أنا أجيب على السؤال. عندي كمان beantworten بيجي بعديها jemanden في حالة الضتيف زائد أكوزاتيف من غير طبعا حرف جر. عندي مثال ich beantworte dir die Frage. ich beantworte dir die Frage. أنا سوف أجيبك على السؤال. عكس antworten بقول ich antworte dir auf die Frage، لكن beantworten بقول ich beantworte dir die Frage.